كمي لكي تزي نو التكي دو بو مسألة دا جنو بنير كم كم زيت زي نو التكي دو سكول مسألة شتي جنو كم زيت زي دو دسپرين سي مسألة شتي او خلق توي ما چو دار اپ روپائي لگا ولي دي انشاءاللہ خان سے پا خان سے پا نواز شریف او زرداری سره احتساب کوي او مالا کو خدای پاک گٹا راکرا زبر تیر شویر کرپ چی کم ایم پیا گاندی زبر دوی سره احتساب کو انشاءاللہ خان سے پا خبری کئی دا پی ٹی آئی پا پلیٹ فارم نام منشور پا بنائی تاستقوری خودت تکی زمونگا پا بنیر کے کو مالا خدای پاک گٹا راکرا زمونگا دارو چکم دے دا بودو سی پیک سے ٹچ کوم تیش کیو اسپٹال چکم دے چا غردو چکم ماری سیرا پر تیش کیو تارو نوی ترجہ چکم پتیر شیو حکومت کی حتک سے بیلان کرے ہو تو چا غردو رو تحصیل لپارا پاگئی بودو کوشش کوم تو چا غردو تحصیل بے کوم تو کل پانڈا ہے اسپٹال بودو تیش کیو کوم او دا ال تکی چکم دا حکوم اصلا پر اٹلا سنو رمبور سنو کی پہار دے کی بڑا پبلک ہیلتھ سکیم کوم انشاءاللہ امید پر میدر اب نہیں چکم ایم این اے سے بمنا سے دا خان سے سر بخبر کو دا کیس تا پارا چھ خان سے بوزیر آزم شی گیس پر اوڑو کم چھ بلین ٹری زنامی پراجیکٹو چھ اگا پچ شی او زمونگا دا مسئلے خال شی و تیرشی حکومتنو کی خلق را گلے ہو تا سرے وادی کڑی وی فنوی کڑی مونگو انشاءاللہ تا سو وادی پر کو او خان سے خبری کی ماتو اس ٹیم شاٹ تے تا سو اجازت علم دیر رہے ملنا میرا بانی آو جی ٹائم دیر شاٹ تے